بلوچ یکجہتی کمیٹی تربت نکنڈان بلوچ نوجوانات بے گواہی و افتا کرے جعلی مقابلے چی قتل و غارت نا خلاف اسے کرے ریلیز پرامنو تربتان کوئٹہ نکنڈا کشار اور دا ریلی پنجگور خزدار پد کرے نو سوراب شارع سرمس اراٹی کرے نیاڑی و نرینے پیر و جوان بلو کچا سیٹی ساڑی اسر اور ایلو کنڈا سوراب نا بلوچ یکجہتی کمیٹی نا ارا سنگتا کسر او بلو کچا سیٹی ہوتے بخیر کرسا نگاڑ شاران پیدل مارچ کرسا شہید نوری نذیر خان چوک سوراب نا ایریا ٹی بسر باز بلو کچا سیٹی کرے اوڑے اسے مچیز کریر اور او مچیان کرے چیئرمین بی ایس او نذیر بلوچ گلزار بلوچ آفتاب بلوچ کرے اور فرزانہ بلوچ خطاب کر ساندہ پاریر کے ننے اٹمٹ اراٹے مسکا بیگوا کرو اور دا کرے قتل و غارتا کرانا علم بیگوا ہو یا کہ اراتے کرے شہید کننگانے او تا آخر اسد اصابس مروے اور کرے ننتینا ورناتے مزید کرے بیگوائی کرنے کے لے پرون اور قتل و غارتے مزید کرے مونا دنن کے بلوچ نسل کشی یہ کرے مزید دن نن مون مستی کرے تباہی نکنڈا لے پرون اور دا بابتا نن تو کرے چیئرمین گلزار بلوچ ایتو گپ کرے ببونن او ایتو گپ آتے نمی بینفینے درت کگا تربتا چی پنجگورا دا ڈسٹرک کیچا چی درت کگا پنجگورا چی استیں بی سی ما ناگ گریشا نال پدا خزدارا استشان کنٹینر جتا روڈ بند کو تا رکاوٹ بوتا آدھا سنگتا ہمت کو تا شارٹ راج مارا دو شیشہ خزدارا سر کو تا زی خزدارا ایک جوانے ویلکمی بوتا گارو بیگوائیں بلوچانی آترا مخلوق جمع بوتا مرچی خزدارا میں جوانے پروگرامی بوتا ریلیے بلے ماں مرچی کچھ خزدارا درت کن دیم پر سورابا سے جاگہ پولیسا رکاوٹ کو تا یک جاگہ کنٹینر ایر کو تا میں سنگتا چاہدا چی درت کن جاگہ پولیسا مارا داشتا نیشتا اب دیکھ جاگہ مات کگا ٹریلر روڈانی طرح اوشتارینتا نیشتا پدا مات کگا جاگہ انچو کنٹینر بوتگا بلے سنگتا ہمت کو تا درت کگا سورابے مردمانا لک شاباشیں کہ ہاں ہمت کو تا دیمات کگا مارا تک سورابا سر کو تا پہلی گارو بیگوائیں بلوچانی واسطائیں کہ ای وقتا ریاست ٹارچر سلانی تو کایا عقوبت خانانی تو کایا آہانی با حفاظت بازیاں بھی ہیں فیک انکاؤنٹر نامہ ہر چیز کے گارو بیگوائیں بلوچاں چیئرمین گلزار بلوچ کرے ریلی ناوالٹ انت پاننگا سر بلوچ نسل کشی ناوالٹ کرے دا ریلی ارا کے پیشتموں کو سوتا او سوراب شار سر مننگا پد کرے شامنا ٹیمٹی کلات اور مستنگ اے لوکنڈا روانہ مس کیمرامین محمد امریکی دنوار سراج رکی وش نیوز ضلع سوراب